السلام علیکم، میں محمد عدنان، تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے عدنان سرائیکی۔ امید کرینداں تساں سارے ٹھیک ٹھاک ہوسو، خیر خیریت نال ہوسو۔ اڄ دا مزیدار ولاگ کرینے ہیں سٹارٹ۔ جیویں کہ تہاکوں پتہ ہے پیا اڄ جمعہ، جل کے جمعہ پڑھدے ہیں تے سارا تہاکوں ویو ݙکھینے ہیں۔ جیویں کہ تساں ݙیہدے پئے ہو، ہݨ اساں اتھوں روانہ تھی چکے ہیں، جلدے پئے ہیں جمعے تے، جمعہ پڑھدے ہیں تے تہاکوں جل کے مسجد the view ݙکھینے ہیں۔ اے ویور، اے مسجد دے ٻاہر دا نظارہ۔ مسجد دے ٻاہر پہنچ چکے ہیں اساں۔ بیان کیتا، فرمایا، استعینوا بالصبر، بالصبر والصلاۃ۔ فرمایا، اللہ سے مدد چاہو، نماز پڑھنے والوں کی مدد اللہ تعالیٰ خود فرماتا ہے۔ صبر کرنا۔ دو بار صبر کا ذکر ہے اور ایک مرتبہ نماز کا ذکر ہے۔ اور پہلے بھی صبر۔ فائنلی ویور، اساں جمعہ کیتے پڑھ، جمعہ توں بعد تھی ڳئے ہݨ فارغ۔ تے سب توں پہلے سارے ویوریں کوں جمعہ مبارک تھی ڳیا، تے آل مسلمانیں کوں وی جمعہ مبارک۔ باقی اللہ تعالیٰ تمام مسلمانیں کوں جمعہ پڑھݨ دی توفیق عطا فرمائے۔ جیویں کہ تساں ݙیہدے پئے وے تے حدیث مبارکہ ہے پئی کہ غریب واسطے جمعہ ہک حج ہوندے، اگر او اوندے سارے مناقص صحیح طرح ادا کرے تاں۔ جمعہ اتنی ہی وݙی سعادت والا ݙینہہ ہے۔ اللہ تعالیٰ ایں پیارے ݙینہہ دے صدقے ساݙے سارے صغیرہ کبیرہ چھوٹے وݙے گناہ معاف فرماوے۔ ویور، اساں ویندے پئے علی کوں چھوڑݨ تے عدنان بھائی ہوݨی ڳئے ودن کرکٹ تے اتھوں تہاکوں ماحول ݙکھیسوں تے انہاں کوں ویندے پئے، انہاں دا تہاکوں بھائی حافظ دا مدرسہ ݙکھیندے تے تھوڑی جئی موٹر سائیکل دا کم کراوݨا، لائٹ شائٹ پواوݨی، او پویسوں۔ بعد وچ آ کے چھوٹے حسیب بھائی وی ہن پئے، اے وی انہاں آکھیا میں نال ڄلداں۔ تے اے اساں ڳئے کھڑے ہݨ موڑ تے۔ ویور، اساں فائنلی پہنچ چکے ہیں علی حیدر دے مدرسے کول، حافظ علی حیدر دے مدرسے کول۔ تے ٻاہروں مدرسے دا نظارہ ݙکھینے تے علی کوں وی چھڑینے۔ ویور، اے علی بھائی ہوݨ دا مدرسہ ہے، مدرسہ العلوم غوثیہ ناں ہے پیا۔ تے اساں اتھوں ہݨ علی بھائی ہوݨ چھوڑ کے ویندے۔ ویور، ہݨ اساں گھر واپسی ویندے پئے ہیں۔ اتھاں 2 منٹ رکدے ہیں۔ سی بریک تھوڑی دیر۔ تے اے سامݨے ساݙے چوک منڈے دی کالونی۔ تہاکوں تھوڑا زوم کر کے ݙکھاؤں کہ کوٹھی شوٹھی نظر آندی کھڑی ہے سامݨے۔ ساݙے چوک منڈے دی نویں کالونی ہے، خیابان مقبول۔ تے اتھاں رہائش گاہ وی ہے بھائی، سارا کجھ۔ اے بورڈ لڳا کھڑا، تہاکوں تھوڑا زوم کر کے ݙکھیسوں، ناں مقبول لکھیا کھڑا، خیابان مقبول۔ ہݨ روانہ تھیندے پئے گھر دو۔ تے حسیب بھائی ہوݨی تھوڑی ریس ݙتی پئے، میں ویڈیو بݨیندا ٻیٹھاں۔ تے حسیب بھائی چلاؤ۔ تہاکوں ایویں نظارہ ݙکھیندے۔ ویور، جیویں کہ تساں ݙیہدے ٻیٹھے، فائنلی اساں اپݨے گھر کول پہنچ ڳئے۔ حسیب بھائی موٹر سائیکل بند کریندے پئن، کݙے چلائی ٻیٹھے ݙکھائی۔ بند کر۔ آ ڳئے اپݨے گھر کولوں۔ اے اپݨا گھر ہے سامݨے۔ اڄ دا ولاگ اتھائیں کرینے ختم۔ سپورٹ کریسو، فل سپورٹ کرو، سارے ویڈیو کوں لائک کرو، شیئر کرو، فیس بک پیج کوں وی تھوڑا بھڄدے ڳیا کرو، ایویں لائک شیئر کیتی ڳیا کرو، ساکوں سپورٹ کریسو تاں اساں وی کامیاب حاصل کریسوں۔ اللہ دے بندے اتنی محنت کریندے پئے۔ تے ویور فل سپورٹ، باقی لو you تھی ڳیا۔